20 روپے چا کے بندہ آئس کریم کھاوݨ ہے، منہ ݙیکھ۔ اے توں ڈرامے بݨائی کھڑا، توں ساتھ تے نال یاری دوستی جو لئی کھڑے ہیں۔ رو کیوں رہا ہے؟ رو یار، شکل بݨائی ہوئی ہے۔ میں رو رہا ہوں۔ بندہ توں۔ یار، اللہ کا بندہ، 50 سال تیری، ہاف 50، ہاف 100 ہو گیا تیری عمر۔ ہاں۔ 50 روپے لے، 20 روپے لے کے تو آئس کریم کھانے آ گیا۔ فری کھا گھنے آ۔ ہاں۔ 20 روپے چا کے ہݨ توں بݨدا ہے۔ یار، اے زیادتی ہے۔ یار، کوئی اور ہاروں۔ اچھا یار، اساں ایگریمنٹ کریندے پئے۔ ہاں۔ اتھاں لکھا ݙیوے کنوں ڈرنک کارنر، مشہوری تھی ساتھ دکان دی۔ ہاں۔ چلو بس۔ یا نہیں تاں کنڈ تے لکھوا ݙے، کیا موڈ ہے؟ بھائی آپ کا۔ اے کٹ، کلپ کٹݨی۔ اے میرے اوندا والد ہے، ڳلے اللہ پاوے۔ نہیں پتا، اساں کنوں کھاوݨ نال سمجھی پئے ہیں۔ کنوں کھان۔ ہݨ اے کیا ڈرامہ ہے تیرا؟ توں اوندے کول پہنچ ڳئے 20 روپے دی آئس کریم کھاوݨ۔ نہیں، نہیں، اس کو، it is not, I think, the matter is very fault control in the field area occurring and you observing the wrong term, I think. اچھا۔ The Haroon is another one. Haroon can be considered, maybe reach the shop and offer to 20 rupees for ice cream and is rejected. And اے تاں آئس کریم کݙݨ ݙیندے ہیں۔ اے! اچھا، ولا تیکوں 20 روپے دی آئس کریم ہی نہ نہیں ݙتی۔ یار، تو سمجھا ہی نہیں ہے یار، تو نے پھر اردو شروع۔ نہیں، اردو ساکوں انگلش نہیں آندی، تساں کوں اردو جواب۔ آئس کریم کھوینا ہے؟ کریم؟ ہاں۔ اے کی جی کھادا ودے مرے؟ آئس کریم ہے بھائی۔ ہاں، اے گھننا ہے، وہ بھی؟ کھانا ہے؟ نہیں، بس کھانے دے یار۔ نہیں یار، تھوڑی گھی کدوں۔ یار، ٹیسٹ کرا دے۔ ٹیسٹ کرا دے۔ ٹیسٹ اس میں پڑا ہے۔ اس میں ٹیسٹ پڑا ہے۔ ہاں۔ ہاں، اس میں ٹیسٹ ہے۔ تیرے میں ٹیسٹ ہے یار۔ ڳالھ تو میرے تو وہ کدھر ہے؟ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تو بھائی جیں جیں حال تک جلیبی والے ٹو کوں سبسکرائب نہیں کیتا تو پلیز جلیبی والے ٹو کوں ونڄ کے سبسکرائب کرے، تے ونڄ کے فیس بک دے اُتے وی ونڄ کے فالو کرے، تے ٹک ٹاک تے وی ونڄ کے فالو کرے۔ تو بھائی جیویں ہی ولاگ سٹارٹ کیتا سے تاں اینوں نا اذاناں شروع تھی ڳئے ہن، اس واسطے ولاگ بݨا آیا 2 توں 3 منٹ دا ولاگ بھائی جان، اوکوں ونڄ کے نا کٹ کر چھوڑا سے، لیکن نا او ولاگ دے وچ نہیں پاوݨا، کیونکہ اذاناں آندیاں پئین ساریاں، اوندے احترام دی وجہ توں نا میں ساریاں ڈیلیٹ کر چھوڑیاں۔ میں آکھیا کیونکہ پہلے اذان تے بعد وچ اساں، تاں بھئی ایں وجہ توں نا میں اوکوں ڈیلیٹ کیتا ہے۔ ڈیلیٹ کرݨ توں بعد میں آکھیا ولا ولاگ سٹارٹ کرے، تاں میں لازا اتھیں کھڑا رہیاں، تہاݙے سامݨے گرمی ہے۔ تاں بھئی میں بالکل اپݨی گیم دے چکراں وچ کھڑا ہمی، گیم تے ویساں۔ تاں بھائی جان، لیکن میں تہاݙے سامݨے فریش تھی کے آیا، کپڑے شپڑے پاتی ودا ہمی، بوٹ تہاݙے سامݨے پاتی کھڑا ہے، ݙیکھو۔ تاں میری تیاری ہے بھائی جان گیم دے اُتے، میں آکھیا گیم تے ونڄݨا ہے۔ تے لیکن میں آکھیا ولاگ اتھوں سٹارٹ کر کے ویساں، کیونکہ میں تہاکوں پتہ ہے اکثر ولاگ ونڄ کے بھائی جان بݨینا سیکنڈ ٹائم اکثر، کیونکہ پہلے ٹائم اگر ٹائم مل ہی ونڄے تاں ونڄ کے ولاگ بݨینا، اگر نہ وی ملے تاں ولا آ شامی بݨینا۔ تاں بھئی آکھݨ دا مقصد اے ہے کہ بھئی نا، مجبوری ہوندی ہے اوں ٹائم، کیونکہ میرا کم کار the time ہوندا ہے۔ اگر موبائل چاواں تاں موبائل چاوݨ دے مطابق نا ولا میرے کول کم نہ تھیسی۔ تاں ایں وجہ توں بھائی جان میں نا ولاگ سٹارٹ فجر نال نہ کریندا، اگر کوئی چنڳا جیہا پارٹ مل ونڄے تاں ولا کریندا، نہیں تاں نہ کریندا۔ تاں بھائی کل والے ولاگ دے وچ تہاکوں میں ݙسا ہئی کہ بھئی میں کندھی تے ویساں تے ولاگ بݨیساں، لیکن نا ولاگ نہیں بݨا۔ کیوں نہیں بݨا؟ او وجہ اے ہئی کہ میں اتھوں تک ڳیاں سر، بھئی اتھاں ونڄ کے ولاگ دا اینڈ کریساں تے او کیڑھے جیڑھے قاصد آݨی جیڑھے والی بال کھیݙدے او ملسن، لیکن او تاں انہاں چوں کوئی وی نہیں ملا۔ تاں ایں وجہ توں نا میں کنفیوز تھی ڳیا، میں کہیا اینڈ تاں تھیندا نہیں ولاگ دا، تاں ولا ولاگ دا اینڈ کیویں کریساں؟ لیکن میں آپ بڑا زور لئی ودا ہمی۔ میں آکھیا لیکن نا ولاگ دا آپ ہی اینڈ کریساں، کیونکہ 10، 15 منٹ بھائی جان اڳوں الواوݨ کوئی سوکھا کم نہیں، بڑا ہی اوکھا کم ہے بھائی جان۔ کیڑھی ڳالھ آکھݨی ہے، کیڑھی نہیں آکھݨی، ایں وجہ توں نا ولاگ بݨیندے بݨیندے بڑا ٹائم لڳ ویندے، کیونکہ تہاکوں پتہ ہے بݨیندے 10، 15 منٹ الواوݨا، اوندے بعد اوندی سیٹنگ کرنی، اوندی آوازاں میوٹ کرنیاں، پچھلا شور ختم کرنا۔ تاں بھئی ایں وجہ توں نا بھئی ولا اوندے بعد ایکوں جوڑنا، بݨاوݨا، ولا ایکوں ونڄ کے اپلوڈ کرنا تاں بڑا مشکل ہے۔ ایویں سوکھا کم نہیں بھئی، ولاگ اساں بݨائی کھڑے ہیں تے بݨ ڳئے۔ کرکٹ دے اتے بھائی جان ویسوں ہوں تھوڑی دیر تک۔ تاں اتھاں چھوہر شوہر ملسن، انہاں نال ولاگ دی سیٹنگ شیٹنگ کریسوں۔ تاں بھئی اڄ گرمی دے حوالے نال ایݙی گرمی کونی، کیونکہ ٹھڈی ہوا گھلی کھڑی ہے، کیونکہ رات ٹھر ویندی ہے۔ ݙینہہ کوں تھوڑی کنا حبس آلی کار ہوندی ہے، بھئی گرمی ہوندی ہے، کیونکہ نا میں کیڑھی پوسٹ پڑھدا بیٹھا بھئی 10 توں 15 ݙیہاڑاں بعد نا سردیاں دی آمد ہے تے ٻہوں جلد تے ہیوی قسم دے سردیاں پوسن، 7 ستمبر توں نا بھئی سردی شروع تھی ویسی۔ تاں اللہ کرے خیر خیریت نال اے گرمیاں کوں اختتام پذیر کریسوں تے انہاں کوں ویلکم کریسوں سردیاں کوں، کیونکہ سردیاں میرے واسطے نا HD ہن، میرے کوں ٻہوں بھاندیاں ہن سردیاں، لیکن سردی ایݙی زیادہ نہ ہووے کہ اوکھا کر ݙیوے، جیویں وچوں پئیاں ہن ہک دفعہ جنوری دے وچ ونڄ کے ہتھ پیر ٹھر ونڄن، اے نہیں۔ سردی ہووے، ݙینہہ ایویں ہوون، VIP کر کے سورج نکل آیا ہووے تے مالٹے اڳوں لڳے پئے ہوون تے لوݨ، ہائے ہائے ہائے، بڑا مزہ ݙیندے۔ شام کوں ڈرائی فروٹ، ڈرائی فروٹاں توں بعد ولا بندہ کھاوݨ پیوݨ چنڳا ہوندا ہے۔ گرمی دے وچ تاں تہاݙے سامݨے ہر شے کجھ نہیں کھویندی۔ سردی دے وچ بھائی جان کجھ نہ کجھ گزارا تھی ویندا ہے، ایں وجہ توں بھائی جان۔ تاں ایں حوالے دے نال تہاکوں بھائی جان بالکل اڄ ولاگنگ دی سٹارٹنگ کیتی سے اپݨی دکان دے نال آ کے، بالکل دکان ہے سامݨے، سامݨے زومنگ ہے۔ اے تہاکوں ہک کھوکھا ݙکھینا ہے، اے میری بیک سائیڈ ہے، پچھے اڳوں تمبو شمبو سیٹنگ شیٹنگ ہر ولاگ دے وچ میں تہاکوں ݙکھائی ہے۔ تاں بھائی، ساݙے اکاؤنٹ کوں نا براہ مہربانی کر کے سبسکرائب کرو، سوہݨے جیہاں کمنٹ ݙیو، لائک کرو، شیئر کرو۔ ہک بندہ آندا میکوں یوٹیوب دے اتے کمنٹ ݙیندے، او میکوں آہدے یار تیݙی بڑی محنت ہوندی ہے، توں نا واقعی توں محنت کیتی پئے، تاں انشاءاللہ مالک دی ذات انشاءاللہ پلہ نہ پیسی۔ تاں ٻہوں سارے ایہو جیہے لوگ ہن جیڑھے نا ایویں عام جیہی ویڈیو پاویں انہاں دی وائرل تھی ویندی، لیکن مالک دی ذات کول دعا ہے کہ 3، 3.5 سال تاں میکوں وی تھی ڳئن بݨیندے جڑیندے ہر شے، لیکن اللہ پاک کول ایہو دعا منگنا کہ اللہ پاک میری نا ولاگ آلی سیٹنگ کر ݙیوے، کوئی یوٹیوب دے اتے نا سبسکرائب ودھا ݙیوے، کوئی وائرل شائرل کر ݙیوے تے کوئی ارننگ ساݙی سٹارٹ تھی ونڄے۔ کیونکہ بھائی جان اتنے کریندے کریندے چنڳا بھلا پیسہ لائی ودے ہیں، موبائل گھن، ݙو وٹوائی ودے ہیں آئی فون۔ اوندے بعد بھائی جان، ٹائم ݙینے ہیں کوں ٻہوں سارا، تاں پیکج دے پیسے ہن 31، 3200 روپیہ لڳدے۔ تاں مالک دی ذات کول ایہو دعا ہے کہ اللہ پاک کوئی کرم دے نگاہیں پھیر۔ تے انشاءاللہ بھائی ویندے ہیں کندھی والے پاسے، اتھاں ونڄ کے سیٹنگ کریندے ہیں، جیویں بݨسی آندا ولاگ اوویں تہاکوں ݙکھیسوں میں۔ ٹھیک ہے؟ اے 20 روپے چا کے بندہ آئس کریم کھاوݨ ہے، منہ ݙیکھاں۔ اے توں ڈرامے بݨائی کھڑا، توں تیرے نال یاری دوستی جو لئی کھڑے ہیں۔ رو کیوں رہا ہے؟ رو یار، شکل بنائی ہوئی ہے۔ میں رو رہا ہوں۔ جوان بندہ تو۔ یار اللہ کا بندہ، 50 سال تیری، ہاف 50، ہاف 100 ہو گیا تیری عمر۔ ہاں۔ 20 روپے لے کے تو آئس کریم کھانے آ گیا۔ پھر لڑائی یار، تیرے نال اوندی یاری ہے، توں میرے نال یاری کرنی پئی ہے۔ یار، فری کھا گھنے آ۔ ہاں۔ 20 روپے چا کے آوݨ توں بݨدا ہے۔ یار، اے زیادتی ہے۔ یار، کوئی اور ہاروں۔ اچھا یار، اساں ایگریمنٹ کریندے پئے۔ ہاں۔ اتھاں لکھا ݙیوے کنو ڈرنک کارنر، مشہوری تھی ساتھ دکان دی۔ ہاں۔ چلو بس۔ یا نہیں تاں کنڈ تے لکھوا ݙے، کیا موڈ ہے؟ بھائی آپ کا۔ اے کٹ، کلپ کٹݨی۔ اے میرے اوندا والد ہے، ڳلے اللہ پاوے۔ نہیں پتا، اساں کنو کھاوݨ نال سمجھی پئے ہیں۔ کنو کھاندے نہیں جیڑھا۔ اچھا، ڳالھ تاں سُݨ، ڳالھ تاں سُݨ۔ توں ہݨ اے کیا ڈرامہ ہے تیرا؟ توں اوندے کول پہنچ ڳیا 20 روپے دی آئس کریم کھاوݨ۔ نہیں، نہیں، اس کو، it is not, I think, the matter is very fault control in the field area occurring and you observing the wrong term, I think. اچھا۔ The Haroon is another one. Haroon can be considered, maybe reach the shop and offer to 20 rupees for ice cream and he rejected. And اے تیکوں آئس کریم کݙݨ ݙیندے ہیں؟ اے! اچھا، ولا تیکوں 20 روپے دی آئس کریم ہی نہیں ݙتی۔ یار، تو سمجھا ہی نہیں ہے یار، تو نے پھر اردو شروع۔ نہیں، اردو ساکوں انگلش نہیں آندی، تساں کوں اردو جواب۔ ساݙا چھوہر عمیر انتے بھیج ݙے۔ ہاں؟ ہاں۔ اب کیا ہو گیا؟ نہیں تے نہیں، 20 روپے میں نہیں لے کے گیا یار۔ I think I am not، نہیں، میں نہیں تھا، کوئی اور لڑکا ہوگا شاید۔ میرے سامݨے تیری گروپ دی تصویر بھیجی ہے، توں آویں۔ اچھا۔ ہاں۔ کیڑے گروپ وچ آ گئے؟ کب کی بات ہے بھائی؟ یہ کون سے سن کی بات ہے، کون سے ایئر کی بات ہے، یہ تو بتاؤ۔ چلو۔ سن کی بات نہیں ہے، کل پرسوں کی بات ہے، سن کی بات ہے۔ نہیں یار۔ یار، ایک آئس کریم دینا۔ ایسا کوئی چکر نہیں ہے۔ اچھا۔ آئس کریم کھاندا ہوا ہے۔ او یو بھگل۔ یو بھگل۔ اے بھگل، بھگل۔ ہیلو، آئس کریم ہی کھانا۔ السلام علیکم۔ ایکوں آئس کریم کھوینا ہے؟ کریم؟ ہاں۔ اے کی جی کھاندا ودے مرے؟ آئس کریم ہے بھیا۔ ہاں، اے گھننا ہے، او بھی کھانا ہے؟ نہیں، بس کھانے دے یار۔ نہیں یار، تھوڑی گھی کلو۔ یار، ٹیسٹ کرا دے، ٹیسٹ کرا دے۔ ٹیسٹ اس میں پڑا ہے۔ اس میں ٹیسٹ پڑا ہے۔ ہاں۔ ہاں، اس میں ٹیسٹ ہے۔ تیرے میں ٹیسٹ ہے یار۔ ڳالھ تو میرے تو وہ کدھر ہے کمبل؟